ناظرين حيدرآباد جي شهباز بلڊنگ ۾ هڪ مجبور عورت گهر هلائڻ لاء هوٽل کولي ڇڏيو. وڌيڪ تفصيل سون ٿا عرفان علي ٻگهيو جي هن رپورٽ ۾. پاڪستان پيپلز پارٽي جي عورت ڪارڪن مقامي اڳواڻن جي بيحسيء سبب هن مرداڻي سماج ۾ هوٽل هلائڻ تي مجبور ٿي وئي آهي. پارٽي والي ني ڪسي بندي ني ڪوئي سپورٽ نهين ڪي اور جب ڀي ان سي ٽائيم ليني ڪا ڪهتي ٿي آج هم يهان هين آج هم ڪراچي گئي هوئي هين آج هم لاهور هين بلڪه بنگلي تڪ پر جاتي ٿي تو ڪهه ديتي ٿي صاحب هي نهين. ياسمين سولنگي جو مڙس ڊاڪٽر طور رٽائرڊ ٿيو پر ڪيترائي سال گذري وڃڻ باوجود صحت کاتي کيس فنڊز جاري نه ڪيا. پگهار ۽ پينشن نه ملڻ سبب ياسمين جي گهر جون حالتون ايتريون خراب ٿي ويون جو کيس ڪاروبار ڪرڻ لاء ٻاهر نڪرڻو پئجي ويو. مين ني ڪڀي سوچا ڀي نهين ٿا ڪي مجهي اس طرح روڊ پي نڪل ڪي يي ڪاروبار ڪرنا پڙي گا بهت زياده ضرورت ڪي وجه سي مجهي باهر نڪلنا پڙا ڪيونڪه مين ڪرائي ڪي گهر مين رهتي ٿي ميري هسبينڊ گورنمينٽ ملازم ٿي ڊاڪٽر عمر سولنگي اور ان ڪي ڪجھ پئسي پيمينٽ ٿي جو گورنمينٽ ني ابھي تڪ ادا نھين ڪي ھي مين محترمه عذر پچوي صاحبه سي رڪويسٽ ڪرتي ھون ڪي ميري جو بقايا جات ھين گورنمينٽ مين وو مجھي دلائي جائي اور مين بھت پريشان ٿي ميري بچي 4 سال سي اسڪول نھين جا رھي ٿي اس ڪي وجه سي مين گھر سي نڪلي بچي خرچي مانگتي ٿي مجھي بڙا دک ھوتا ٿا. هوء هڪ پاسي پنهنجي بيمار مڙس جي علاج لاء پريشان آهي پر ياسمين سولنگي کي سڀ کان وڌيڪ ڳڻتي پنهنجن ٻارن جي تعليم جي آهي. اپني بچون ڪو پڙهائونگي لکائونگي اب 3 مهيني سي ميرا يي ڪاروبار چلا هي تو ايڪ مهيني ميري بچي اسڪول گئي هين ڦر 2 منٿ ڪي يي ڇٽيان هو گئي هين. چڱي ڳالهه اها آهي ته شهباز بلڊنگ جتي 98% مرد ملازمت ڪن ٿا اتي ياسمين سولنگيء کي هيستائين ڪا به اڻ وڻندڙ صورتحال درپيش نه آئي آهي. هن ظالم زماني جي دور ۾ ههڙي نفسا نفسي جو دور ۾ هڪ عورت گهران نڪتي آهي پنهنجن ٻچن کي پالڻ جي لاء. ماني ماشاءالله سستي آهي سٺي ماني کارائيندي آهي باجي ۽ باجي الله جو شڪر آهي شريف عورت آهي هن جي ماني به صحيح آهي. وي آء پي ماني کارائين هيء ويچاري عورت غريب آ هن کي الله سائين خوش رکي پر هيء غريب آ هن جو بلو ڪريو وڃي گورنمينٽ کي به چوڻ آ ته بابا هن جو بلو ڪيو وڃي. جي اسان پهرين ماني وغيره گهران کڻي ايندا هئاسين جڏهن کان باجي ويچاري هتي آئي آهي ته تقريبن اسان جا آفيسر وغيره ماني هتان گهرائيندا آهن. باجي جو ڪچن جي نالي سان هن ننڍڙي هوٽل تي منجهند جي وقت برياني، قورمو، ڪوفتا، ڀينڊي، دال، آچار، لسي ۽ گهر ۾ تيار ٿيل چپاتي دستياب هوندي آهي. ڪچن جو مينيو مزيدار، کاڌو گهر ۾ رڌل ۽ اگهه صفا سستو هجڻ سبب هتي هر ڪو شوق سان ماني کائڻ اچي ٿو. يهان هر آفيسر، پٽيوالا، جتني ڀي لوگ هين سب مجهي بهت رسپيڪٽ ديتي هين اور بهت اوبلائزنگ لوگ هين يهان پر. ياسمين سولنگي ٿائيرائيڊ جي مريض آهي، ڊاڪٽر کيس جلد کان جلد آپريشن ڪرائڻ جو مشورو ڏنو آهي پر پئسا نه هجڻ سبب هوء آپريشن نٿي ڪرائي سگهي. مجهي يي ٿائيرائيڊ ڪي بيماري هي جس ڪا آپريشن بتايا هي ليڪن مين ڪروا نهين سڪتي ابهي ميري پاس اتني پئسي نهين هي اخراجات نهين هي. هوء صحت کاتي جي اختيارين کي رڳو هڪ ئي اپيل ڪري ٿي ته سندس مڙس جي رٽائرمينٽ جا پئسا جلد کان جلد جاري ڪيا وڃن. بس مين هاٿ جوڙ ڪي ميڊم عذرا پيچوهي سي رڪويسٽ ڪرتي هون ڪي ميري جو ڀي بقايا جات هسبينڊ ڪي مهرباني ڪر ڪي وو مجهي گورنمينٽ سي دلائي جائين ميري هسبينڊ بيمار هي مين خود ڀي ٿائرائيڊ ڪي مريض هون مهرباني هوگي ان ڪي. سوال اهو آهي ته ڇا صحت کاتي جون اختياريون هن مجبور عورت جي مڙس جي پينشن جا پئسا جاري ڪري کين سندن حق ڏيندا؟